السلام علیکم مارکا، امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک سلامت رکھنے تے اللہ تہاݙے رزق مال وچ برکت گھتے تے اللہ پاک ساݙی تحصیل پروآ اور تحصیل تونسہ دی پریشانیاں دور کرے۔ تے اللہ دی مرضی ایویں ہوسی، اساں کجھ نہیں کر سڳدے۔ ہݨ تہاݙے سامݨے نظر آ ڳئے نے، اے تہاݙے سامݨے سارے ہر پاسوں بندے وی آئے ودن۔ تے پاݨی حالے تک نہیں سکا، اے تہاݙے سامݨے انوں بندے وی آئے ودن۔ تے اے ݙیکھ تہاݙے سامݨے کتنا شگاف تھی ڳئے تے تقریباً ݙو کول ترائے پینل ترٹ ڳئن۔ تے نہر بالکل خالی تھیوݨ آلی ہے۔ اوندے بعد اے ݙیکھ سڳدے وے مشین وچ بالکل ݙیکھ سڳدے وے لتھی پئی ہے، مکمل پٹھی تھی پئی ہے تے ٻہوں وݙا شگاف تھیا پئے۔ تے اڳے کول میکوں اے شگاف زیادہ ݙسدے، پینل تھوڑے ترٹے کھڑن، پینل اڳے ترائے ہن تے ہݨ ݙو پینل ترٹے کھڑن۔ تاں ہݨ ݙیکھ سڳدے وے ایں پاسوں ہی ݙو کول زیادہ ݙسدن۔ تاں اے سارا نظارہ جیڑھا ہے تہاݙے سامݨے نظر آندا پئے، مشین بالکل مکمل پٹھی تھی پئی، ایندے واسطے کریناں آندین، پتہ نہیں کیہہ شے نال کڈھدن، کیہہ شے نال نہیں کڈھدے۔ تاں حالے تاں ہݨ تہاݙے سامݨے 11 تھیندے پن، حالے تک کہیں قسم دی افتتاح نہیں تھئی۔ اللہ پاک مدد کرے انشاءاللہ، جیویں کم تھیندے وت تہاکوں ݙسینے۔